أزي دمسكم دمس سلفنا هذا إرترايو يأكل نبل كلنا نسرع مننا يأكل نبل كلنا لكن قوامنا دمس سلفنا هذا إرترا بحاليوت كفل زينا سلفنا هذا إرترا ناتدالوه وترسولوس حموسن كدامن أمربب حبريتا erinahda.org زقرب مدبيو سلام كمي تقنيو زي خبركم سماعتي فنو راديو دمتكم دمتو ساعات إرتراويان دمت سلفنا هذا إرترا لومي سولوس 11 سنة كلتشحن 10 جعتنيو نمكتثالنا من تقطعمكم نايلوم تحستونا كنكتات لكم فلما غازيت أو مجلسي إرتراو هجرا وايتو نديمقراطيا ولوتي كهلو نايو كاتسيلو سماو منجست هجدف بزي ما بحيل حساب تسعيريو أب تحت زبلار استي زي قربة صحوف نلومي قدما يكفالو نابخم كنبلوينا كبرا سمعتنا دقيمنا مكتالكم بأخبرتنا عدمنا نبسرع مدباتنا نسقاقركم أزي دمسكم دمس سلفنا هذا إرترايو غازيت أو مجلسي إرتراو هجرا وبايتو نديمقراطيا ولوتي حبرة أفريقيا وتهدراو مسقاقري بايتو السودان نتوم أدما غيروم زلو سلاماويان نمبتان حيلي دحر متقامو أب سودان زمعو بزلو خونتات عملكيتو وسانا خمز وسد كقمت أنيحيو منيستري زينا قبات سرعات إسياس بعلت حموشت سنة كل التشحن 10 جعتن عبزوز أو غازيت أو مجلسي كله جينا مقدامو نحبرة أفريقيا قداي سودان أهقراو ملكع خيط حزن نتخونتات كهقاددون أتنكيقوم أبرئسيون مجلس سرعة قدف حبرة أفريقيا دليتات زبطات أفريقيا أمر رقاقات كم زفشلن نقداماو إيد متأثتاو تنكتات مفتار قديت أوت مهلاو قليسوم حبرة أفريقيا وتهدراو علوان زي أفريقاوي قداماو إيد متأثتاون بمقوامن هلو قلولاو السودان بخصوص نمفتاح دليتات هزب السودان نمخبارن سفيلاو مسقاقر منقستن مقامن ترير مرقاتيو قليتو منبارزو فلتيوم كلهم سوداناويان حيلتات عب حباراو فتح نمبصح وتهدراو مسقاقر بايتون سفيلاو حيلتاتن هاقراو ربحا لعلو خلو بمقدام بحبار كعيو تصويعو نبرا كمون آتو مسافاكي كوميشن حبرة أفريقيا نتي أب كارتوم أبلعلتهم أدما غيرهم زنبورو سلاماويان نمبتان ستوصد عمس أو سقوم تبمهنان قلتوف متصراين مرمران كقبرن أب تفتس أمتي إدزلو محالفتي أب كن بيت فرد خربون تساوعي تقريبون نبرا نحنا خمفتس أمي مريحنت إرتراو هقرا وايتو نديمقراطيا ولوتي سرعتي سياس أبلعل حبرة أفريقيا يخون أنصارتي أب السودان سلطان أب سيفيلاو حيلي بالسلاماو منقدن مسقار زخيل سعرتاتون زخطولو بوليتيكاو هالكتات أي قرمنانيو مغنياتو دما از سرعت زي أب كلن قروا أب تهاقرات كابز فتر قريجتاتن عقرقرن تمجيبون مزميزون عدم ديكتاترياو سلطان منواح وترو مسفتنيو نأحواتنا سوداناويانن أفريقاويانن أهقراويان محبرسبن نايزي سرعات مجلسي بزخونة يخون ملكعوم نتهزباو سورا سودان زدقف مرقص هزبي إرترازو وكل كم زي مخانو دقيمنا نرقاقص اللهم إرتراو هقراو بايتو نديمقراطيا ولوتي أبقوني سورا حونا هزب السودان فتحو علامو اندو بمبال كلهم سيفيلاون وتهدراون بوليتيكاون حيلتاتو تثبيتات حزب السودان نمرقاقاتن بخلو مخوانيتات بسلاماو منقدي ناب حق منقستاون ديمقراطياون مدرخ نمبصحن مسارعهم تأميرهم أما سقاقر مدرخ زقاطمان بدهوتات بسلاماو أقاب نمسقارن كسعوتي يتصوع أبو منبر فتسام بيت صحفت إرتراو هقراو بايتو نديمقراطيا ولوتي 6 سنة كل التشحن 10 جعتن يأكل نبل كلنا ونعبيتنا كلنا يأكل نبل كلنا وهدتنا كلنا يأكل
نبل كلنا برعتنا سقرم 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 لا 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 وجني وجن كاني وبلو مالك عنك كاني وبلو بسام دحوتني وبلو عنك كاني وبلو وجني وجن كاني وبلو سلي وسلت كاني وبلو زور اللوا استورل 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 نسلاي ايتها فوجل نسلاي ايتها فوجل نعم صاروا ايتها فوجل نتبكي ودي تسوافر نتدكي نسلاي وصاور أبكسات حتى عمس ميكا أكل أبقى نقد بيزها أنت زي دمسكم دمس سلفنا هذا إرترايو سماو منغست هقدف بزي مات بحيل حساب تسعيريو مريحنة هزباو قنبار حرنة إرترا نايت مالو خونه نايلومن مريحنة سماو منغست هقدف عب هزباون ديمقراسياون جرحو هزب استحاب أدا أمبر هزباون ديمقراسياون بحر نيرو أي فلتن قالستات هزبتات إرترا نهاقراو مننتن حرنتهو ديمقراسياو مسلاتن تاريخاوي حقاوي بوليتيكاو مرتعو زنبرو فتحاو حتو سلز نبرقن از حجي عرقان وطي زلو جانداو وديتاو بحريون اكايدون نبوزحات إرتراويان يرأيو ماي نبرن زاقيت لومون اتقدام زوط حقي بتكبار نرايو كدعات هاقراويان قداماويان تسابعاتن زمحزو نايتقنا سمد أمبر منغستنا هزباويو ديمقراسياوي إلوم زأمنو مهلاوم قهديو سلازقا جانداو ديتاو مريحنة هزباو قنبار حرنة إرترا نايتمالو خونه نايلوم مريحنة سماو منغست هقدف هزباون ديمقراسياون بحري أين برون يبلون دماخن بدلن كلنا قالت هزبتات إرترا نهاقراو ناسنت هزباو حرنة بحفشا تسلفهم لوز نبرو ودب هزباو قنبار حرنة إرترا بفلاي كمناي بحطهم غيرهم زردو كاب صبيبات تحساس بازي وصو قال وغنات قلطيفو خمزي وحط لهم ردو نغريو سلمن تايسي نتقنع حزباون هاقراون بوليتيكاو نباب زلو إرتراوي زقبولن زخورعلون عم مسرح قالس استفتصما مستنكراو هاقراو وتهدراو حربنينت مس هزباو ديمقراسياو الرعايا زلو زمدنا فللين بقبو أمردا صقم سلا زلوهم كلتي مريحنة هزباو قنبار هقدف زتوقع زلو مسرح هزباون ديمقراسياون نيرو يلم بتزي تقرح سد بوليتيكاو معبيوهم كم زكراخرو بمزنقع يكونن نظام كم زعينات اي معبل اي برس اي هبا يقبل درق رئيتو زونن وقنات عبر زي بلو ودب فتصم بقعات زوننا قدول ألبو مراحيو زبل عبو امرؤم تقريتو زلو ازقا وصيد دحرن عناون بوليتيكاوي معبيايو نحجي مسلو مخون مبر بتاريخن بحقن زقدون زحتاتون نساتهم يم انها كوا تقولات بتكبار الرألو سبات كنسوم ام حرات سبات وديقم كاب بوليتيكاو دقف ناب املخو تسقاقيرهم سلز دما علامات صحوف جيجار الديت نزحزو نمقرا منبر نظام كاب علتاو تمقرؤم زي محارو بنفسه تحتت زساقي زلو سبات نمردع زعلمي كونن مخنياتو نساتهم فوسخم استقبر لسب نحنا قناعات نحنا ديمقراسياويان نحنا هزباويان نحنا حيالات نحنا دفارات نحنا بزبلو نعمتات استسرحلو بوليتيكاو عبدان زسخر يوم نزي مرصو مراحينا خبلو سخف زيبلوم سلوبات حلنا يوم كبرت هزب رقيصهم كنسوم هاجر امبر هزبنا رأينا استراتيجينا بوليسينا حقنان ممرحينان زي فلطو
ንስለ ኸብረዝና ሓደ ሰብን ግዝያው ነገራዊ ረብሓን ክብሉ ብደም ኣብ ዝጨቀወ ገበናዊ ተግባራት ብዕግበቶም ዝዋስኡ ዘለዉ ብኣካል እምበር ብሕልና ዘየለዉ ፍጡራት እዮም በዓል ንሕና ንሱ ስነ መጎት ሓይል እምበር ደጋጊምካ እንተነጊርካዮም እውን ትሕዝቶን ትርጉምን ሓይሊ ሓሳብ ስለ ዘይስቆሮም ጽባሕ ንምጽብጻብ መታን ክጥዕም መነመን ምዃኖም ብድምፅን ጽሑፍን መዝጊብካ ካብ ምሕላፍ ወፃኢ ካልእ ምርጫ የለን መልእኽቲ ናይዚ ጽሑፍ እምበኣር ኣብ ኣሰላልፋ ፖለቲካዊ ሓይልታት ኤርትራ ስማዊ መንግስቲ ህግደፍ ቀንድን ቀዳማይን ጸላእ ህዝብታት ኤርትራ እዩ ቀንድን ቀዳማይን ጸላእ ህዝብታት ኤርትራ ክንሱ ኣስታት ን28 ዓመታት ብኸመይ ክገዝእ ክኢሉ ዝመንቀሊኡ ንሰምዖን ዘለና ቁኑዕን ዝንቡዕን ርእይቶታት ንምንጻር ቁኑዕ መሲሉ ብዝተረኣየና ኣገባብ ኣራማ ኣበርክቶ ንምግባርን እዩ ካብቶም ኣዛረብቲ ኮይኖም ዘለዉ ዛዕባታት ንኣብነት ገለ ብስነ መጎት ሓይሊ ዘይኮነስ ብፖለቲካዊ ኣተሓሳስባን ዓቕምን ህዝብታት ኤርትራ ጽቡቕ ገይሩ ስለ ዝተረድአ ልኡላውነት ሃገርን ስዋኣትን ብዝብል ሸፈጥ ኣእምሮኦም ብምቁፅጻር ብሓይሊ ሓሳብ በሊጹ ዝገዝእ ዘሎ ይብሉ ገለ ከዓ ኣይፋል ብወሳኒ መልክዑ ንህዝቢ ብፖለቲካዊ ስብከታት ደናጊሩ ዘይኮነ ብራዕዲ ዝገዝእ ዘሎ ክብሉ ይስምዑ ካልኦት ድማ ስማዊ መንግስቲ ህግደፍ ክሳብ ሎሚ ክገዝኣና ዝኸኣለ ብሓይሊ ሓሳብ በሊጹ ወይ ብራዕዳ እምበርኪኹ ዘይኮነ ብናትና ብናይ ደለይቲ ዲሞክራስያዊ ለውጢ ዘይምትሕብባር ሕድሕድ ምምንጫትን ምጥርጣርን ድኻምን ተበሊጹ ኢሎም ይከራኸሩ ንሰለስቲኦም በብሓደ ንርአዮም ስማዊ መንግስቲ ህግደፍ ኣእምሮ ሰባት ብምቁፅጻር ናይ ሓይሊ ሓሳብ ብልጫ ስለ ዘለዎ እዩ ዝገዝኣና ዘሎ ንዝብል ርእይቶ ዝምልከት ስማዊ መንግስቲ ህግደፍ ብፖለቲካዊ ገንዘባዊ ጸጥታዊ ስነ ጥበባዊ ሞያውን ጉልበታውን ደገፍ ዝህብዎ ዘገልግልዎ ጥራሕ ዘይኮነ ከም ሓደ መንፈሳዊ ሓይሊ ዘምልኽዎ ሰባት ኣፍሪኸም ዘሎ ዘከራኽር ኣይኮነን ብሄራትን ብሄረሰባትን ህዝብታት ኤርትራ ድማ ብወሳኒ መልክዑ ሃይማኖታት ዘለዎም ኣመንቲ ህዝብታት እዮም ብመሰረት ስርዓት ሃይማኖታቶም ዝእዝዞ ንፈጣሪኦም የምልኹ እዮም ንሰብኣዊ ፍጡር ከመኻኽተምልኾ ግን ቅዱሳን መጻሕፍቲ ይእዝዙን ባህልና እውን ኣይፈቅድን መድረኽ ዘይቅይሮም ብውርደት ሰብኣዊ ክብሮም ዘይሓሙ ንባርነት ብጸጋ ዝተቐበሉ ውሕዳት ኣምለኽቲ ህግደፍ ከም ዘለዉ ግን ንሰምዕን ንዕዘብን ኣለና እዚ ግን ህግደፍ ብፖለቲካዊ ብልሒ ብሓይሊ ሓሳብ በሊጹ ዘፍረዮ ናብ ዝብል መደምደብታ ከብፅሓና ዝኽእል ኣይኮነን ናይ ህዝብታት ኤርትራ ድሌት ጥራሕ ዘይኮነ መሰረታዊ ድሌት ናይ ዝኾነ ህዝብታት እንታይ እዩ ዝብል ምፍላጥ ኣገዳሲ እዩ ኣበየናይ ኩርናዕ ይነብሩ ኣለዉ ብዘየገድስ መሰረታዊ ጠለብ ናይ ህዝብታት ከም ህዝብታት ዶባዊ ሓጹር ቦታዊ ርሕቐት ኮነ ውቅያኖስ ዘይዓግቶ ተመሳሳሊ እዩ ሃገራዊ ሰላም ህዝባዊ ዲሞክራሲ ማሕበራዊ ፍትሒ ልዕልና ግዝኣተ ሕጊ ፍትሓዊ ተጠቃምነት መሰረታዊ ሰብኣውን ዲሞክራስያውን ክብረት ሓቢርካን ተኸባቢርካን ምንባርን ምዕባይን ወዘተ እዚ በየናይ ቋንቋ ይግለጽ ካበየናይ ኩርናዕ ቃላሕ ንኹሎም ህዝብታት ብማዕረ ዝገልጾም ሓደ ዝገብሮም ርእይቶ እዩ ዜጋታት ኤርትራ ድማ ነዚ መሰረታዊ ረቑሒታት እዚ ክረኽቡ እዮም ተቓሊሶም ክቡር ናይ ኣካልን ህይወትን ዋጋ ከፊሎም እንተኾነ ግን ዋጋ መስዋዕቶም ሞሳ ይረኸቡን ሰራዊት ባዕዲ ብሓይሊ ባሪሮም ልኡላውነት ሃገር ብመንገዲ ረፈረንደም ክውን ገይሮም ክንሶም ብእምነት ክሕደት ካብ ግዳማዊ መግዛእቲ ናብ ዘቤታዊ መግዛእቲ ተሰጋጊሮም ስለዚ ከዓ እቲ ቁኑዕ ብዙሕ ዋጋ ዝኸፈልሉ መሰረታዊ ሕቶ ከም ህዝቢ ከም ሃገር ከይተመለሰ ሕቶ ኮይኑ ብኣሰካፊ መልክዑ ይቕጽል ኣሎ ስማዊ መንግስቲ ህግደፍ ነዚ መሰረታዊ ጠለባት ህዝቢ ብባህርን ብግብርን ኣይመለሰን ክምልስ እውን ኣይክእልን ስለምንታይ ሃገራዊ ሰላም ህዝባዊ ዲሞክራሲ ምስፋን ማሕበራዊ ፍትሒ ልዕልና ግዝኣተ ሕጊ ፍትሓዊ ተጠቃምነት ክብረት መሰረታዊ ሰብኣውን ዲሞክራስያውን መሰላት ሓቢርካን ተኸባቢርካን መንባር ጠለብ ህዝብታት ብሓፈሻ ጭርሖ ደለይቲ ዲሞክራስያዊ ለውጥን ከዓ ብፍላይ እምበር ጭርሑ ይኮነን ከም ፖለቲካዊ ቋንቋውን ዕለታዊ ፖለቲካዊ ቋንቋ ደለይቲ ዲሞክራስያዊ ለውጥ እምበር ቋንቋ ይኮነን ስለዚ ናይ ህዝባዊ ሕቶ ስለ ዝመለሰዩ ብሓይሊ ሓሳብ በሊጹ ስለ ዝተረኽበ
ህዝቢ ከእምን ስለ ዝኸኣለ እዩ ንኣስታት 28 ዓመታት ገዚኡ ዝበሃል ህዝብታት ኤርትራ ካብ ውሑስ ሃገራዊ ሰላም ህዝባዊ ዲሞክራሲ ልዕልና ግዝኣተ ሕጊ ፍትሓዊ ተጠቃምነት ሓቢርካን ተኸባቢርካን ምንባርን ምዕባይን ዝቕድም እንታይ ጠለብ ኣለዎም ህዝብታት ኤርትራ ትማሊ ኾነ ሎሚ ጠለቦም እዝዩ ኣብ ባይታ ነጊሱ ዘሎ ግን ብኣንጻሩ እዩ ኣብ ትሕቲ ፍጹም ፈራሕ ጨካን መግዛእት እዮም ዝነብሩ ዘለዉ ልኡላውነት ህዝቢ በሪሱ ልኡላውነት መሬት ሓደ ሰብ ከም ቃሕትኡ ጨራሪሙ ይዋገየሉ የካርዮን ይሸጦን ኣሎ እዚ በተሓሳስባ ኾነ ብተግባር ክሕደትን ክድዓትን እምበር ልዕልና ሓይሊ ሓሳብ ኣይኮነን ዝሓሸ ሓይሊ ሓሳብ ስለ ዝሓዘ ንስምዒት ህዝቢ ተቆጻጺሩ ይገዛእ ኣሎ ዝብል ጭብጢ መረዳእታ የብሉን ዝበለጸ ሓይሊ ሓሳብ ማለት እኮ ካብ ፖለቲካዊ ድሕረት ዝተናገፈ ካብቲ ካልእ ዝማዕበለ ብህዝብታት በተሓሳስባን ብሕግን ቅቡል ዝኾነ በቐጥታን ብተዘዋዋርን ረብሓን መሰልን ህዝብታት ዘረጋግጽ ማለት እዩ ብምድንጋር ግዜ ዝሽምት ዘይትግብሮ መብጻዕታት ዝኣቱ ማለት ኣይኮነን ዝበለጸ ፖለቲካዊ ሓይሊ ሓሳብ መሰረቱ ቅንዕና ኮይኑ ንዜጋታት ዘኽብር ንስሩት ኣወንታዊ ህዝባዊ ክብርታት ከይበርስ ዝከላኸል ዘማዕብል ኣብ ኣፍልጦን ድሌትን ዝተመርኮሰ ሓድነት ዘደልድል ሕረስ ሓረስታይ ንገድ ነጋዳይ ኢሉ ሓቀኛ እንጀራ ዘብልዕ እዩ ብመንፅር እዚ ስነ ፍልጠታዊ ሓቅታት እዚ ስማዊ መንግስቲ ህግደፍ ቁኑዕን ብቑዕን እዩ ብሓይሊ ሓሳብ በሊፁ ስለ ዝተረኽበዩ ንክንዲ ዝኣክል ዓመታት ገዚኡን ዝገዝእ ዘሎን ኢሎም ዝከራኸሩ ወገናት ምጉቶም መሰረት ስለ ዘይብሉ ውዱቕ እዩ ኤርትራዊ ሰብ ኣብ ትሕቲ ባርነት ይምበር ኢሳያስ ኣብ ዝወልዖ ዘይፍትሓዊ ኩናት ኣትዩ ከንቱ ሞት ይሙት መጻወቲ ነጋዶ ሰብ ይኹን ኣብ ባሕሪ ይጥሓል ብድሕረትን ድኽነትን ማሲኑ ተሳቂዩ ካብዛ ምድሪ ይሰናበት ሃገራዊ ፖለቲካዊ ምስልና ይደወን ሃገር ልዕሉ ኩሉ ንኺድ ጥራሕ ንሕና መንግስትና ንዓና እናጨርሑ ክሳብ ዕለተ ሞቶም ብጎደና ጥፍኣት ዝምርሹ ኣምለኽትዮም ይቀበልዎ ኣይቀበልዎ እምበር እቲ ወድዓዊ ሓቂ ስማዊ መንግስታዊ ጉጅለ ህግደፍ ብስልታውን ስትራቴጂካውን ህዝባዊ ጭርሖ ብሓይሊ ሓሳብ ተሳዒሩ እዩ እዚ ድምፅኹም ድምፂ ሰልፊ ናህዳ ኤርትራ እዩ ጻውዒት ሰልፊ ናህዳ ኤርትራ መቃለ ሓርነት ካብ ማእከል ህዝብናን ሃገርናን የድሄና ኣሎ ንመቃለ ሓርነት ምላሽና ንህበሉን ንቁሉና ንረጋግፀሉን ግዜ ሕጂ እዩ ጻውዒት ሰልፊ ናህዳ ኤርትራ دلائي فتحن حرنتاتن مالت أبقون هزبنا مهلاونان بقبراو قاسي مثل فتحن حرنتاتن دلونتنا بمرققات مدحنن تسفان هزبنا حقرنان كم زخونا مرققاتيو ጻውዒት ሰልፊ ናህዳ ኤርትራ አፍትሐውን መትከላውን መስመር ቃልሲ ህዝቢ ሰልፊ ናህዳ ኤርትራ ዓሲልናን ተወዲብናን ኣብዘለናዮን ብክንዲ ዝኽኣልናዮን ንሓርነትና ንውፈየሉ ግዜ ሕጂ እዩ ጻውዒት ሰልፊ ናህዳ ኤርትራ
ንሓርበኛታት ግዳያትን ስድራቤታትን ሰውራ ኣኽያ 31 ጥቅምቲ እንረድኣሉን ቁጠባውን ማሕበራውን ችግራቶም እንፈትሓሉን ኣለናልኩም እንብለሉ ጊዜ ሕጂ እዩ። ጻውዒት ሰልፍናዳ ኤርትራ ቃልስና ቃልሲ ህዝቢ እዩ። ቃልስና ቃልሲ ውፅዓትን ፍትሓውን ዝኾነሉ ምኽንያት ጸረ ድርብ ወፅዓታት ምምላስ፣ ምርግጋጽ፣ ምውሓስ ኩሎም ሰብኣውን ፖለቲካውን መሰላት ምትካል ልዕልና ሕግን ፍትሕን ማዕርነታትን ጥራሕ ዘይኮነ ቃልስና ንምህላውን ዘይምህላውን ብግዴታታት ዝተስገደደ ግዴታ ብምዃኑ እዩ። ጻውዒት ሰልፍናዳ ኤርትራ ዝኸበርኩም ሰማዕትና ንሎሚ ዝነበረ ትሕዝቶታትና ኣብዛዚምና ኣለና። ሰላም ቅነ